آرسام جان، تے سرم بیا بریں۔ تئی چوکیں؟ جان، ہاو، من چوکیں۔ شما وت مات پارسی ہبرائے؟ ہاو، زانے باز بلوچی نزان۔ تئی چوک نہ زانے؟ جان، بلے۔ چطور بلوچی نزان؟ زانے لوگا ما پارسی ہبر کنیں کہ رند را ماسہ و لہجہ ای مبی، چوکی مسخرہ کنن۔ من برات یک سوج تر بداں۔ جان واجہ۔ پہلی لوٹاں۔ من گوشاں کہ تئی چوک رو وانگا گجری زبان یا پارسی زبان توکا لہجہ بیت، پہ یہ چیزا عیبدار نبی۔ بلے بلوچ چوکے بلوچی مزان، وتی ماتیں زبان مزان، یہ چیزا عیبدار ہے۔ پاکیں انسان یک دگہ ہچ وڑا زانگ نبا، بغیر چہ گد و زبان۔ ما شما بلوچ وت وتی زبان گار مکنیں۔ واجہ ظہور شاہ ہاشمی گوشی، راجے کہ ببیت گنگ، نمانیت و نمانیت، مانیت پہ ادارکے بزاں زندگ ء مردار۔ ہست و بلوچ بات ئے۔ بالاچ جان، ناکو وشی کر رہے۔ ماشاءاللہ، تئی چوکیں؟ ہاں۔ اللہ سلامت کن واجہ۔ وشدل بات ئے۔ سلامت بے واجہ۔ مسگاں گژنگی نوراں گلامی نانا، بلوچی چکیاں پشتا نہ کنزاں ہرزانا۔ مسگاں گژنگی نوراں گلامی۔